سٹارٹ۔ السلام علیکم دوستو، کیا حال ہن؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، بندے کوں اللہ سائیں پیدا کریندے، ماء دے پیٹ پیندے، تے اتھوں جݙݨ اندے، ماء دی کوکھ چوں نکلدے ٻاہر، تے اونکوں ماء پڑھاوݨ، سکھاوݨ، اچھیاں ڳالھیں، الاوݨ، ٻولݨ، شعور سکھیندی ہے۔ او وݙا تھیندے اندا تے شعور پکڑیندے اندا، او ساݙی ماء دا، پیو دا ساݙے اتے احسان ہوندے۔ ساݙی او اچھی پرورش کریندی ہے، او آہدی ہے اچھا انسان بݨے، ایں جہان دے اتے شہرت کماوے، ناں کماوے، کوئی نال برائی نہ کرے، کوئی نال زیادتی نہ کرے، کوئی دا حق نہ کھاوے، او ساکوں تعلیم ݙیندی ہے۔ ہوں توں بعد ولا اساں جݙݨ وݙے تھی ویندوں، ولا او ساکوں سکول اچ سٹ آندن تے ولا ساکوں پیسے نال تعلیم ملدی ہے۔ سکول دے وچ پیسہ لڳدے، کاپیاں دا، کتابیں دا۔ ساکوں ول او کیا کریندن، شعور سکھیندن، ایہے چیزاں پڑھیندن جیڑھا ساکوں ماء پیو تربیت ݙتی ہوندی ہے جو بے کوئی دا حق نہیں کھاوݨا، کوئی نال زیادتی نہیں کرݨی، ملک نال وفاداری کرݨی ہے، غریبیں دا احساس کرݨے، اللہ دی مخلوق دا وی احساس کرݨے۔ او کیا اساں پیسے نال تعلیم حاصل کریندوں۔ ول آئے پاکستان دے وچ ساݙا لیڈر، اے ݙیہدے پیو سو تساں، ایں بندے دا ساݙے اتے احسان ہے۔ اے تعلیم ہک ماء نے ساکوں مفت ݙتی، ݙوجھی تعلیم اساں کیتی پیسے نال حاصل، سکول وچوں، استادیں کنوں۔ تریجھی جیڑھی ساکوں تعلیم ݙتی ہے، ہیں بندے ݙتی ہے بنا پیسے، بالکل ساݙا 1 روپیہ خرچ نہیں تھیا۔ ہیں ساکوں شعور ݙتے، ہیں ساکوں سمجھائے جو بے آئے آ کے اپݨے حق واسطے کیئیں آواز بلند کرݨی ہے، ݙوجھیں دا حق نہیں کھاوݨا تے غریبیں دی بھلائی واسطے کم کرݨے، غریبیں دا احساس کرݨے، ایں ملک دی خدمت کرݨی ہے، ایں ملک واسطے کم کرݨے۔ ناسور ہن جیڑھے ملک دے، علاقے دے، انہیں نال تساں کیئیں پیش آوݨے تے اپݨا حق کیئیں منگݨے۔ تے ایں بندے نے ساکوں ٻہوں ہی شعور ݙتے۔ ایندا احسان ہے، بنا پیسے ساکوں ایں ݙسیے جو بے آیا کہ سیاست کیا ہوندی ہے، الیکشن کیا ہوندے، تے تہاݙے حقوق کیا ہن اتھاں رہݨ دے، تساں جو ٹیکس ݙیندے وے، ایں دے ٹیکس دے کیا فائدے ہوندن، حکومت نے، گورنمنٹ نے تہاکوں کیا سہولیات ݙیوݨے ہوندی ہے۔ اگر تساں ٹیکس جو ݙیندے وے، ایندی تہاکوں کیا سہولیات ݙیوݨا ہوندے حکومت نے، گورنمنٹ نے۔ ٻہوں ساکوں ہیں شعور ݙسیے، ساکوں ہیں اے ݙسیے جو بے آیا کہ برابری دے تعلقات ہوون، ایں جہان دے اتے، ایں دنیا دے اتے کوئی وݙا کائنی۔ ہیں ساکوں خوددار بݨائے، خوددار۔ بے تساں اپݨے علاقے دے، اپݨے گھر دے سردار ہیوے، تہاݙی سوچ وی علیحدہ ہے، تہاݙی سوچ اپݨی ہے، کوئی تہاݙے نال، مثال طور، تہاݙے ذہن تے قابض نہ ہووے، کوئی دی سوچ یا کوئی دی ڳالھ تساں نہیں منݨی، اپݨے دماغ نال فیصلہ کرݨے، اپݨے گھر دا فیصلہ کرݨے، اپݨے گھر دا سردار بݨنے۔ اے سوچ ݙتی ہے ہیں بندے نے جو کوئی دا حق نہیں کھاوݨا، کوئی غریب دا حق نہیں کھاوݨا، انسانیت دے بارے سوچݨے۔ ایں ساکوں اے ݙسیے جو بے آیا کہ کوئی اتھاں زمیندار کائنی، کوئی علاقے دا۔ تساں آپ زمیندار ہیوے۔ پہلے دور ہوندا ہا، ایہے زمیندار ہوندے ہن، ساݙے حق دے اتے ڈاکہ ڈلیندے ہن، ساکوں تعلیم حاصل نہ کرݨ ݙیندے ہن۔ تے اکثر اے سردار لوک جیڑھے ہن نا، ساݙی قسمت دے اے فیصلے کریندے ہن، ایہے سردار لوک۔ ہیں بندے آ تے ساکوں شعور ݙتے جو بے آیا کہ اپݨے حق واسطے لڑو، اپݨے حق واسطے آواز بلند کرو۔ ݙیہدے ہاوے تساں پراݨے دور دے وچ جو بے آیا کہ سردار صاحب کھٹڑے دے اتے ٻیٹھا ہوندا ہا تے جیڑھی غریب عوام ہوندی ہئی او دھرتی تے تلے رلدی ہئی پئی۔ لیکن ایں بندے نے ساکوں شعور ݙتے جو بے آیا کہ تہاݙے کیا حقوق ہن، کیئیں اپݨا حق منگݨے، یا ساکوں ݙسے جو بے الیکشن کیا ہے، کرپشن کیا ہے۔ اے تاں ساکوں بݨائی کھڑے ہن بے وقوف، پاڳل ایہے زمیندار۔ ساݙا ووٹ گھن گھندے ہن تے اڳوں اپݨے گودے کنے ٹرانسفر کر چھوڑیندے ہن، آیا کہ اوندے کنوں اپݨے جو وی مفاد چاون، لیکن ہیندے ساکوں کوئی فائدہ کائنا ہوندا۔ مہربانی ہے ہیں بندے دی جئیں ساکوں شعور ݙتے، ساکوں سمجھایا جو بے آیا کہ تہاݙے کیا حقوق ہن، تساں وی انسان ہیوے، پاکستان دی عوام ہیوے، تہاݙے کیا حقوق ہن، تہاکوں کیا پاکستان the government نے ݙیوݨا چاہیدی ہے۔ ایں بندے نے آ کے ٻہوں شعور ݙتے تے اے ساکوں ݙسے جو بے 45 فارم کیا ہوندے تے 47 فارم کیا ہوندے۔ ساکوں تاں کوئی چیز دا پتہ کائنا ہا۔ اساں تاں ایہو بس بے ساݙے علاقے دا گودا ہے، ساݙے علاقے دا سردار ہے۔ تے اساں برادری سمیت پوری برادری، ماء پیو، بھیݨ بھرا، سوتر مسات، سارے اساں پکڑ تے ٹھپا لا ݙیندے ہاسے۔ کیا ہے بے ساݙے علاقے دا سردار ہے، ساݙا گودا ہے۔ لیکن ہیں بندے نے آ تے ساکوں شعور ݙتے، ساݙے نسلیں دے بارے سوچیے، ساکوں ݙسیے جو بے آیا کہ تہاݙے حقوق کیا ہن۔ اساں تاں ہک جانوریں آلی کار زندگی گزریندے پئے ہاسے، مفت ساکوں تعلیم ݙتی اس، مفت شعور ݙتے اس۔ سلام ہے ہیں بندے کوں، کل وی سلام کریندوں تے اڄ وی اینکوں سلام کریندوں۔ ساݙی آوݨ والی نسل وی اینکوں دعا کریسے، سلام کریندوں۔ لاسٹ دے وچ پہلی دفعہ ایم پی اے بݨیے ساݙے علاقے دا مخدوم رضا بخاری، جئیں ساکوں کارپٹ روڈ ݙتی ہے علی پور کنوں رکھ تے خان گڑھ ڈوما تک۔ اساں ہوندے وی احسان مند ہوں، ساݙی نسل، آوݨ والی نسل وی ہوندی احسان مند ہے۔ 2، 2 گھنٹے ساکوں لڳ ویندے ہن خان گڑھ ڈوما اچوں علی پور تک ویندے ہوئے، لیکن مخدوم رضا بخاری نے پہلی دفعہ ایم پی اے بݨیے، ساکوں روڈ ݙتی ہے، کارپٹ روڈ، اساں ہوندے احسان مند ہوں۔ تے ایں بندے دے احسان تاں اساں لہا نہیں ݙے سڳدے۔ آوݨ والی ساݙی نسل وی ایندا احسان نہ لہا سڳسے، کیونکہ ایں بندے نے ساکوں شعور ݙتے۔ پاکستان زندہ باد، عمران خان زندہ باد، عوام زندہ باد، پاکستان دے ادارے زندہ باد، پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔